Salam les filles, alors j'espère que vous allez bien. Alors je vous retrouve aujourd'hui pour une nouvelle recette de gâteau de l'Aïd. Donc ça va être des mini tartelettes à la confiture. Donc c'est parti pour les ingrédients. Il va nous falloir 200 g de beurre mou, de 100 g de maïzena, 80 g de sucre glace, 300 g de farine, un œuf, une demi-cuillère à café de levure chimique, 2 cuillères à café d'arôme vanille. Vous pouvez utiliser de la poudre, moi j'ai pris de la liquide, une pincée de sel et on aura besoin également de confiture de fraises et de confiture d'abricot. Si vous n'aimez pas ces confitures, vous pouvez choisir la confiture de votre choix. Donc c'est des mini moules à tartelettes. Le fond yingla. Alors je commence par mettre le beurre, nzid le sucre glace. ونخلطو نزيد البيض نزيدو لا فاني نزيد الملح الى مايزينا ونخلطو. Maintenant qu'on a tout bien mélangé, غادي نزيد الفرينه. قلنا 300 غرام 300 غرام. هيا نبدا ندير النص نخلط شويه ونزيد النص الاخر. Vous allez voir les filles, donc la recette, elle est vraiment délicieuse, elle est trop bonne. En fait, le biscuit, il est trop fondant en fait, il doit faire le fond. Testez-la, vous serez vraiment pas déçus. نزيدو الخماره، قلنا غير نص مغرف صغيره. Une demi-cuillère à café. Voilà, maintenant راني درت كاع الفرينه، غادي نلم كلشي. فوالا شوفوا كيش لاباط خصها تجي. ما خصهاش تلصق في اليد. Alors maintenant ce que je vais faire, غادي نقلع ربع من هاد لاباط. Je retire un quart. Donc là j'ai la moitié. Je coupe en 4. نقلع un quart que je vais garder pour la déco à la fin. هذا ما نزيدوش نخربوا فيه. دروك غادي نرفد شويه تاع لاباط هكا. Je prends mon moule à tartelette. ما ندير فيه لا دهان لا زيت، ما ندير فيه والو، يا ونبدي نقرص لاباط غير هكذا، ما نديروش كاع بالغولو، نديرو غير هكذا، نمشيوها غير بشويه هكذا، ما ديروهاش رقيقه بزاف وما ديروهاش غليظه. فوالا يا وقلعوه هكا لاباط، هذا اللي كاع زياده قلعوه. فوالا هكا. دروك غادي نرفد لو مورسو اللي خليناه قبيلات اللي درناه دو كوتي. هذا غادي نزيد له الفرينه. دروك درنا 300 غرام في لاباط، دروك غادي نرفد نزيد فرينه واحده اخرى اللي نزيدها لهاد لاباط هادي. هاي مغرف، ها هي زوج، ها هي 3 مغارف. ندير 3 مغارف ونخلط. خص هاد لاباط خصني نقصحها، خاطرش هادي غادي نرابيها فوق لي طارتولات. فوالا راهي قساحت، راها مليحه. نديرها دو كوتي ونجي نعمر لي طارتولات تاوعي. ندير فيهم لا كونفيتور، ما نعمرهمش حتى للفوق، ندير غير هكا ان فون. نتوما ديروا لا كونفيتور اللي بغيتوها. انا درت ابريكو ودرت فريز، نتوما ديروا اللي بغيتو. دروك نحكم شويه لاباط هذه هي ونجي نرابيها. فوالا هكا
ما ديروش بلاغاب الصغيره، ديروا بلي بالكبيره. il faut que les des gros trous. ça y est j'ai tout râpé. دروك نجي نرفد هاد لا بات ونديرها هكا من الفوق. نغطيو كاع هذيك لا كونفيتور، نغطيوها ما خصهاش تبان. غادي نشعل الفوق تاعي 180 دوغري ونخليهم يطيبوا حتى يتحمروا. ما تخليهمش يتحمروا بزاف. كي تشوفوهم شويه ولاو دوغي صاي خرجوهم. Voilà les tartelettes, elles sont cuites, elles sont légèrement dorées, شوفوا ما حمرتهمش بزاف. alors بلي ميزور اللي عطيتهم لكم انا جاتني 13 تارتليت بصح التاوعي شويه كبار فيهم 6 سنتيمتر. نتوما الا عندكم صغيورين على هكا اللي فيهم 3 سنتيمتر ولا ديروا بهم يجيوكم خير وتجيكم لا كونتيتي شويه كبيره، يطيحوا لكم واحد 30 حبه. ومن بعد ما خرجتوهم من الفوق ديروا لهم هكا رشه خفيفه بالسكر غلاس باش تزينوهم. وما بغيتوش ديروا سكر غلاس معليش، ديروا لهم شويه لا جولي الا عندكم. الا ما عندكمش ذوبوا شويه لا كونفيتور دابريكو، زيدوا لها شويه ما زهر ونابيوها هكذا من الفوق تجيكم شابه بزاف تاني. ها شوفوا غادي نقسم لكم حبه باش تشوفوا كيش يجي من الداخل. ها شوفوا ils sont magnifiques, ils sont vraiment très jolis, ils sont présentables. هكا غادي تحطوهم في الطابله تاع العيد تاعكم غادي يجوا شابين بزاف. وما البنه ما نحكي لكمش. alors le goût il est extra, ils sont très très fondants, يذوبوا في الفم. alors vraiment cette recette je vous la conseille beaucoup. ديروها وما غاديش تندموا خلاص. donc voilà رانا لحقنا la fin de la vidéo. donc j'espère vraiment تكون عجبتكم هاد la recette. شوفوا غادي نزيد نفتت لكم شويه باش تزيدوا تاكدوا بلو فوندون تاع هاد لي تارتليت. شوفوا يتفتوا بوحدهم. j'ai pas besoin d'appuyer très fort باش يتكسروا. donc voilà donc نقول لكم à très bientôt pour une nouvelle recette toujours aussi facile, rapide et délicieuse. ما تنساوش abonnez-vous, likez, partagez. voilà il me reste plus qu'à vous dire bye bye et صحة فطوركم.